الله يوم القيامة. اسمعوا معي هذا الحديث عن النبي محمد صلى الله عليه وسلم. إن أهون أيها الإخوة، أهون أهل النار عذابا يوم القيامة رجل يوضع في أخمص قدميه جمرتان فيغلي منهما دماغه. وەی تەوری تێم کە مسلمان أهون عذاب ئیرێ قیامەتێ دفەحم دبن نگی ودانا ميجي وبيرا دكالي. طعام أهل النار من النار، طعام أهل النار من النار، شرابهم نار، طعامهم نار، لبسهم النار، نار على نار. قتف جئيرة، قتف جئيرة قال لي مسلمانا. يقول الحبيب صلى الله عليه وسلم: لو أن قطرة من زقوم قطرت في دار الدنيا لأفسدت على أهل الدنيا معايشهم. وهجر نقطة كتنش زقومه أو يقول خدي جهنم جي دخن قل دنيا بكتا تعمي دفي المخلوق الرعد ناما، تعمي دفي المخلوق الرعد، تعمي دفي وناما وخدي ناس بكرانا. يا غافل، يا غافل، يا غافل، عد إلى الله. سأل أحد الصالحين: أرأيت النار؟ أرأيت النار؟ قال: والله لو رأيت النار لانخلع قلبي من مكانه. قلت شافي من ليكتا ويتلي مش هندر دركتا. قلت شافي من ليكتا ويتلي مش هندر بيرا دركتا. قال لي مسلمانا: الداخل إليها لا يموت حتى يستريح ولا حياته حياة طيبة. الجحنم ندم ريق وجير خلاص ليه ونحياتي خد حياته خذ تعالى دبيجي ثم لا يموت فيها ولا يحيا. ندم ريق ورحتي خو بمني ونحياتي خوجي تحياته. إبراهيم الأدهم، إبراهيم الأدهم مر على رجل يقوم بالشواء فأغمي عليه. إبراهيم الأدهم يكشوي دكيت برا دربس بالمشياء قل كتا غالي غربية بعد ساعتك يا إبراهيم الأدهم تشجي تشجر ترى غربية غربية لأنه قلت شافي من أيركة آري جحنم هاتا بريمن. لما رأيت النار تذكرت نار الآخرة. شاري من آذي آري تناكد آري جحنم هاتا بريمن. أيها الإخوة، تعلمون ما أمنية أهل النار؟ تعلمون ما أمنية أهل النار؟ أمنية كانت لهم في الدنيا أبغض شيء إليهم. أمنية أهل جحنم وزانتشيه مرن اتخازن ومرن دس وناكذا خذ تعالى به. ونادوا يا مالك، ونادوا يا مالك ليقضي علينا ربك. أهل جهنم باندك يا مالك خازن جهنم يا مالك خذي خرب بيجا براد لحين مكاشك يا مالك ليقضي علينا ربك. فيجيب بعد 1000 سنة. أيها الإخوة، بعد 1000 سنة ليس الجواب ردا. بعد 1000 سنة رد المالك وقال الله: إنكم ماكثون ولا تدابا. بعد 1000 سنة أيها الإخوة بانا خدا كرن بانا مالك كرن ويا مالك خدا ربيجا برار نحي مكاشك إنام تحمل. لكن بعد 1000 سالي مالك خدا تعالى القرآن هذا بيوان ربيجا إنكم ماكثون ولا تدابا. فاجي وحج في حاضر كرن فجزاء عملي وين. ونادوا يا مالك قد أثقلنا الحديد، يا مالك قد حق علينا الوعيد، يا مالك العدم خير من هذا الوجود. دبين يا مالك فازنجرنا پشتی مشکیناندن، یا مالک تبوی ما وحالي ما نتحالة، يا مالك أسكان بحري بانا بتنيبانا يا مالك. هذه هي أمنية أهل النار.